الله. الله يحفظك، الله يحفظك، اش اخبارك؟ عايشك اخويا، والله لاباس الحمد لله، الصحة برك. اللهم لك الحمد. منين ان شاء الله خويا الدوله؟ هاك تشوف هذه ها. لا خويا ما جبت، ايا الجزائر الى هذه بلاصه. الجزائر، هذه قسنطينة. قسنطينه الجزائر، تبارك الله عليك اخويا، راك مشرف بلادك الحمد لله. حنا اسمع، 26 سنة وحنا في البلاصة هذه فوتوغراف. ما والو، ما شاء الله عليك، تبارك الله. حنا اي سائح اللي يجي الجزائر لهنا يجي المكان هذا، parce que هذا اجمل من الاماكن لهنا. اللي يجي يزور البلاصة هذه ينبهر بجمال المدينة هذه. انا عاود نشوف الصوره، نعاود نشوف الصوره. تفضل. هذا هو اجمل مكان في الجزائر. نعم. وراه هذا اجمل منه، راه هذا اجمل منه، راه هذا اجمل من ذاك المكان. شوف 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 الكرسي كيدير لك عليه بيكي قصيبته وحط عليه. راه ويلي، واش هذاك مكان جميل اخويا؟ واش تصور في الطبيعة ولا تصور؟ معليش اخويا، معليش اخويا، انت راك في بلاصة انت تحب بلادك، انا تاني نحب بلادي. ولكن ما ننافقوش بلادنا، بلادنا لا فيها شي حاجة نحب خايبة بلادي. نوقفوا ونقولوا. وشنو كاين حاجة، كاين فن، كاين فن اللي راه يدور على مستوى العالم. اكيد. كيما الشاب خالد، ما كاش اللي ما يسمعش به parce que عالمي. دييغو ارماندو مارادونا، الشاب خالد، كلشي كيحبو وكنحبو حتى فضيل. ايوا انت كي يلا. غادي شوية مع الحياه، فين عايش؟ ان شاء الله نلعبوا حكيم. العب. نحكم عليك وتحكم عليا. والله كيما تحب. يلا لعب. كيما تحب خويا. لعب الصلعوص، نعم. والله يا خويا، والله تقيسي بالله، والله صاحبي انت سوري صاحبي. الله يعيشك خويا، ربي يحفظك. الله ينورك اخويا. ايوا عاود لنا شويه، ما شاء الله عليك، ترى باين في الحياة مدي وجيب، كي غادي شويه؟ وش هي هذا؟ وش هي السكورات هذه طالعه؟ وش هي هذا؟ والله ما عرفت اخويا، الدراري كنقول لهم ما تصيفطوش، انا ما مدصرهمش، والله ما مدصرهم داكشي ديال الجوالات. والله على بالك، والله فاجاتني. كنقرقبهم والله العظيم، عرفتي نلعبوا. الله يحفظك، الله يحفظك، كي جيت؟ خاوتي، سامحني، شوف، parce que انا نستعرب بك اول حاجة، انت راك ما تكبرش، كاينين حوايج اللي عندهم 10,000 وفي العين شوف. وكلش. نقدر نقاطعك. انا كان جا عندي جيرارد بيكي الليلة اللي جا عندي فاش تفرجنا في ماتش ودرنا stream، ديك الليلة بقيت فايق حتى شي 2 الليل، دوشت، بقيت شاد التليفون كنقرا شوية شي كتب، سمعت الاذان نط.